بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، اڄ ݙسیندے ڄلوں ساݙے اسٹوڈیو وچ تھل دھرتی دے سرائیکی وسیب دے ہک مہاندرے شاعر، جنہاں دا تعارف پرے پرے تئیں ہے، محتاج تعارف شخصیت کائنی، تے او اڄ ساݙے مہمان ہن۔ میݙی مراد ہے سائیں شاکر حسین کاشف، جیڑھے کہ اپݨی ذات وچ ہک انجمن ہن۔ اساں انہاں کوں اپݨے اسٹوڈیو وچ welcome آکھدے۔ مہربانی۔ سامعین تے ناظرین، تہاکوں جیویں پتہ ہے کہ ساݙے ایں پروگرام the format اور سرائیکی زبان و ادب ہے، تاریخ و ثقافت ہے۔ اساں تھل دے وسنیک جتنے وی لکھاری ہن، انہاں کوں اساں دعوت ݙیندے ہیں، انہاں دی گزری وہاݨی اور انہاں دے فن و فکر، شخصیت دے اتے ساݙی ڳالھ مہاڑ ہوندی ہے۔ تاں اڄ وی ہک خوبصورت پروگرام تہاکوں پیش پئے کریندے ہیں۔ جناب شاکر حسین کاشف، جناب، تہاکوں ہک دفعہ ول اساں اسٹوڈیو وچ welcome آکھدے ہیں۔ شکریہ۔ تے جناب، ساݙا ہک فارمیٹ اے ہے کہ اساں جیڑھی وی شخصیت آندی ہے، اوویں تاں تہاݙا تعارف کیڑھا نہیں ڄاݨدا، لیکن جیڑھا نوجوان اڄ سوشل میڈیا نال جڑیا ٻیٹھے، جیکوں علم و ادب دا حوالے نال کوئی ایہو کوئی نہیں واسطہ، تاں اوندے ڄاݨݨ کیتے اساں تہاݙا تعارف پچھسوں کہ تہاݙا ڄم پل کتھوں دا ہے اور تہاݙے تعلیم کیا ہے اور اوندے بعد تہاݙی گزری وہاݨی دا تھوڑا جیہا مختصر جائزہ پیش کریسوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کوٹلے حاجی شاہ دے وچ پیدا تھیاں، 1/1/1969 کوں۔ جی۔ ملک غلام حیدر ملاݨے دے گھر۔ تے ول اپݨا پرائمری تے مڈل کوٹلے حاجی شاہ چوں کیتی ہے۔ ٹھیک ہے۔ ول میٹرک کیتی ہے ایم سی ہائی سکول دے وچوں۔ ٹھیک ہے۔ بی اے ڈگری کالج لیہ دے وچوں کیتی ہے۔ ماشاءاللہ، گریجویشن۔ جی۔ اچھا، تے اوویں تاں اے علم و ادب نال شغف، اے آہدن سرشت شامل ہوندے۔ تے تہاݙے گھرانے چوں پہلے وی کوئی شاعر یا ادیب گزرے؟ ہاں، بالکل، یعنی کہ میرے ابو ہوݨی وی شاعری کریندے ہن۔ اچھا، ماشاءاللہ۔ لیکن مذہبی حوالے نال۔ اچھا۔ ول ساݙے گھرانے چ ہک ٻہوں وݙا ناں غلام حسن ثمر صاحب۔ بالکل، بالکل۔ انہاں دے یعنی کہ جیڑھا نا، او بہت بڑے شاعر ہن۔ بہت وݙا ناں ہے۔ اور ذاکر وی ہن، شاعر اہل بیت ہن۔ بالکل۔ تے محبت تے وی کجھ نہ کجھ طبع آزمائی کر گھندے ہن۔ لیکن اپݨے فیلڈ دا بھرم رکھدے ہوئے زیادہ تر سٹیجاں دے اتے گھٹ ودا ہن۔ جی ہاں، غلام ثمر وݙا ناں ہے سائیں۔ اور اے ݙسو کہ تہاکوں ایں پاسے خیال کیڑھی عمر چ آیا کہ اساں لکھوں؟ حضور، اے بچپن وچ، مقصد پہلی ݙوجھی توں ساکوں ایں شے دا شوق ہے پیا۔ کیونکہ بچپن وچ شعر و ادب تے گفتگو ساݙے گھر دے وچ، ساݙے اتھاں محافل تھیندیاں رہندیاں ہن۔ ہاں۔ ساکوں بڑا جنون دی حد تک شوق ہے۔ صحیح۔ لیکن ساکوں اے پتہ کوئی نہیں کہ ساݙے اپݨے اندر دے وچ وی ہک شاعر موجود ہے۔ بالکل۔ اساں بچپن وچ شاعراں دی عزت کرݨی، خدمت کرݨی، انہاں کوں مل کے بڑا فخر محسوس کرݨا کہ اساں اتنے وݙے بندیاں دے نال اڄ ٻیٹھے ہیں۔ ول خیال امروہوی صاحب، واصف قریشی صاحب، اساں ایویں ستویں اٹھویں چ آیوسے تے ساکوں پتہ لڳا بھئی لیے مشاعرے تھیندے ہن۔ کئی زمانے تے ساݙے کوٹلے حاجی شاہ چ بڑے مشاعرے تھئے ہن۔ جی، جی۔ ول لیے مشاعرے تھیندے ہن، اساں ہر نشستاں چ آندے ہاسے، سݨدے سݨدے جیڑھا نا سی، ساکوں وی جنون پیدا تھی ڳیا بھئی اساں کجھ لکھوں۔ ول ایویں تھیا کہ پروفیسر شفقت بزدار میرے استاد محترم ہن۔ اچھا، ماشاءاللہ۔ تے انہاں دے نال ڈیلی ساݙی، جی ہاں۔ انہاں نال ڈیلی ساݙی ہوٹل دے اتے سیٹنگ ہوندی ہئی، ٻاہندے ہاسے، اٹھیندے ہاسے، گپ شپ۔ تے ہک رات ایویں میں شعر لکھے تے ݙوجھی ݙینہوار ہوٹل دے اتے میں استاد کوں سݨوایا، میں کہ استاد جی، میں کوئی شعر لکھے۔ انہیں میکوں فرمایا کہ یار، تیں آپ لکھن؟ میں کہ جی ہاں سر، میں آپ لکھن۔ او کہیں کوں چیک ہی کرایا ہا نہیں؟ میں کہ نہیں۔ اوں آکھیا، اگر اے شعر تیݙے ہن تاں توں شاعر ہیں۔ واہ واہ، سند جی ہاں، ملی ڳئی۔ جی سر، ولا میں انہاں دے اڳوں باقاعدہ طور تے شکر وی رکھی ہے۔ اچھا۔ تے شفقت بزدار صاحب، اللہ انہاں کوں زندگی ݙیوے، تھوڑے بیمار رہ ویندن۔ ہاں، اللہ او میرے استاد محترم ہن۔ تے ویسے وی اساں تاں نادر خان قصراݨی، امان اللہ کاظم صاحب، واصف قریشی، تے جتنے وی سارے سینئر اساتذہ ہن، انہاں ساریاں نال ساݙا پیار محبت وی ہے۔ تے الحمدللہ او کجھ ٹر ڳئے تے کجھ زندہ ہن پئے، اڄ وی انہاں نال ساݙی محبت او قائم ہے۔ ماشاءاللہ سائیں۔ اچھا، او جیڑھا پہلا شعر تساں شفقت بزدار سائیں کوں سݨوایا، او یاد کھڑے؟ ہاں، بالکل، او غزل ہے۔ اچھا، اوندے وچ چلو پہلے پہلے سامعین کوں اوہی سݨاؤ۔ او سر ہے کہ ملݨا ضرور ہا تے نکھڑݨا ضرور ہا۔ ضرور ہا۔ ملݨا ضرور ہا تے نکھڑݨا ضرور ہا۔ ہاں۔ وس کے تہاݙے شہر اڄڑݨا ضرور ہا۔ واہ۔ اور تساں وی نفرتاں دے نناویں وسا ݙتے۔ تساں وی نفرتاں دے نناویں وسا ݙتے۔ اساں تہاݙے چوک تے کھڑݨا ضرور ہا۔ واہ واہ۔ اور جانی عروج کوں اے زوال آوݨا جو ہا۔ کیا بات ہے۔ چولے دا سیپ ہک ݙینہہ ادھڑݨا ضرور ہا۔ اور ٻیڑی بھنور دے وات سے آئی تاں کیا تھیا۔ واہ واہ۔ ظالم ہوا دے نال جو لڑݨا ضرور ہا۔ اور توڑے جو ہک قدم وی چویندا نہ ہا سڄݨ۔ واہ۔ ہا حکم جو تہاݙا اپڑݨا ضرور ہا۔ اور کاشف شجر دے نال جو مالی کوں پیار ہا۔ پیار ہا۔ ٻوٹا محبتیں دا پھپھڑݨا ضرور ہا۔ پھپھڑݨا ضرور ہا۔ اے سر میری پہلی غزل ہے پئی۔ کمال ہے سائیں، اتنی پختگی تہاݙی پہلے کلام وچ، اور اے خدا دی ݙتی ݙات ہے سائیں۔ بالکل سر۔ اور اے واقعی میں ساکوں تہاݙے تے فخر وی ہے، اور ہر مشاعرے تہاݙے کنوں اے تقریباً سݨی ویندی ہے، ابتدائی کلام۔ جی جی، بالکل۔ ساݙے تہاݙے سانجھے دوست ہن ڈاکٹر پروفیسر گل عباس صاحب۔ جی، بالکل۔ انہاں کوں بہت پسند ہے۔ بالکل سر۔ اور او سݨدے رہ ویندن اکثر، تے باقی دوست وی۔ اچھا، اے ݙسو شاکر سائیں، جی سر۔ کہ اے سلسلہ سائیں دی حوصلہ افزائی نال شروع تھی ڳیا۔ جی۔ تاں وت اوندے بعد تعلیم دے نال نال تساں اے سلسلہ جاری رکھا؟ اے سلسلہ سر جاری رکھیا، ول ایندے وچ ساکوں مضبوط کیتا ہے نادر سرائیکی سنگت۔ نادر سرائیکی سنگت۔ کیونکہ نادر سرائیکی سنگت لیے دی واحد سنگت ہے، جی، جیندا ہر مہینے دی 12 تاریخ کوں نشست ہوندی ہے۔ نشست ہوندی۔ اور کوئی نشست کینسل نہیں ہوندی۔ واہ واہ۔ ہر نشست وچ الحمدللہ اساں ویندے ہاسے، جی، انہاں کوں کلام سݨیندے ہاسے۔ ول استاد واصف قریشی صاحب ہوݨی، کیا بات ہے۔ مقصد ہے ساری زندگی ادب کوں ݙتی ہے۔ للی لال۔ اساتذہ دا ماحول تہاکوں وت جی ہاں، جی ہاں۔ او ول اے ہوندا ہے کہ استاد دی دکان تے ویندے ہاسے للی لال روڈ تے۔ ہاں۔ اتھاں وت نسیم صاحب۔ ہاں، او تاں آماجگاہ۔ جی ہاں، او نادر خان، امان اللہ کاظم، بالکل، نذیر عنبر، قمبر، منظور بھٹہ۔ ہاں، ہاں۔ اے اوں ویلے مقصد سارے دوست اتھاں کٹھے تھیندے ہن ڈیلی۔ صحیح۔ تے اساں وی اتھاں ونڄ ٻاہندے ہاسے، اساں انہاں کوں سݨدے ہاسے، کہیں ویلے کجھ لکھوں ہا، سݨوا ݙیندے ہاسے۔ انہاں لوکاں دا بہرحال واصف قریشی دا ایں ساݙی دھرتی دے اتے خاص طور دے اتے لیے دے اتے سرائیکیاں دے اتے بڑا احسان ہے۔ احسان۔ اوں بڑا یعنی کہ جیڑھا نا لوکاں کوں محبتاں ݙتن، پیار ݙتن۔ ولا جیجھی غزل، ݙوہڑا، جیڑھی شے لکھ کے ڳئے ہوئے نا، ہاں، او تھوڑی جہی تلخی کریندے ہن، ہاں، لیکن اوکوں درست کر ݙیندے ہن۔ صحیح ہے، صحیح۔ اے انہاں دی بڑی ڳالھ ہے۔ تاں وݙی ڳالھ ہے سائیں، او اور انہاں دی کتاب وی گاج دے ناں تے میرے خیال جی ہاں، جی ہاں، بالکل انہاں دی۔ میکوں یاد ہے انہاں آخری عمر وچ ساݙے کن بزرگاں کن آندے ہن، او فقیر میں الٰہی سر، انہاں دا اگر او ہک شعر ہے کہ توڑے ساری رات بارش وچ رہیا ترمدا مگر، ہاں، اپݨا ہا توڑے گریڑا ہا محل محسوس۔ محل محسوس ہے۔ واہ واہ۔ اچھا، اے تساں نادر سرائیکی سنگت دا ذکر کیتا، تاں میں تنظیماں دی جائزہ گھندا رہ وینداں مختلف حوالے نال، تے میں انہاں دے لکھدا پیا میں، ݙیہدا پیا میں، کافی جیڑھے وے ساݙے جیڑھے ہݨ اس وقت دے اساتذہ ہن، جی، او جیڑھے موجود ہن، مثال طور تے امان اللہ کاظم صاحب ہن، جی، جی، جی۔ موجود ٻیٹھے ہن، جی ہاں۔ تاں انہاں نے بارہا او تنظیم دا ذکر کیتے، باقی فورماں تے وی ذکر تھیندے۔ تاں ہر 12 کوں۔ اچھا، اے ݙسو کہ نادر سرائیکی سنگت نے کوئی وݙا مشاعرہ وی کرایا؟ نادر سرائیکی سنگت ٻہوں وݙے وݙے مشاعرے کروائے۔ جیکوں اساں آکھ سڳوں کہ وسیب پورے دے لوگ اوندے۔ او سارے تساں، شوگر مل دے اتے جتنے مشاعرے تھیندے رہے، اچھا، اچھا۔ ہے نا سر، انہاں دی سرپرستی نادر سرائیکی سنگت دی ہوندی ہے۔ جیڑھا قمبر نقوی جیڑھا پیر قمبر شاہ صاحب کرویندے ہن نا، تے او سر ساری، اور اوندے تے 20، 20، 25، 25 ہزار لوگ آندے ہن اوندے وچ۔ اساں اوں دور بچپن دے وچ مقصد ہے جھنگ دے، تونسے دے، ڈی جی خان، میانوالی، بالکل، بالکل۔ ڈیرہ اسماعیل خان، انہاں دے وݙے وݙے ناں جیڑھے ہن، او اتھاں مشاعریں تشریف گھن آندے ہن اور انہاں کوں سݨدے ہاسے، چس چیندے ہاسے۔ اس توں بعد نادر سرائیکی سنگت تے کوئی ایویں اختلاف پیدا تھئے۔ ول اساں منظور بھٹہ، مظہر یاسر، میں، ساجد سواگی، اساں رل کے باہو سرائیکی سنگت بݨائی۔ سنگت بݨائی۔ او وی کوئی زیادہ دیر نہ چل سڳی۔ ول اساں تھل دمان اچ میرے استاد ہوݨی، پروفیسر شفقت بزدار صاحب ہوݨی ہک سنگت بݨائی، تھل دمان۔ سرائیکی سنگت۔ جی ہاں، سرائیکی سنگت۔ اوندے وچ بڑا عرصہ رہ ڳئے ہیں۔ انہاں تاں ہک رسالہ وی کڈھیندے ہن، سر دے ناں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی، جی۔ تے ول اس توں بعد 1998 وچ اساں بݨائی ہئی لیہ ادبی ثقافتی سنگت۔ جی، جی۔ ہے نا سئیں؟ او ول کجھ عرصہ چلی، کجھ اختلافات تے نظر تھی ڳئی۔ صحیح۔ جیندی وجہ توں یعنی کہ جیڑھا نا او کجھ لوگ علیحدہ تھی ڳئے۔ ایں ٹائم جیڑھی کوئی میرے کن سنگت چلدی پئی ہے، او بزم خیال دے ناں تے، کیونکہ او ساݙے پیر و مرشد ہن، اساں انہاں دے بڑے عقیدت مند ہیں۔ تہاݙے نال واقعی انہاں کوں محبت وی ہئی۔ جی ہاں، انہاں میرے اتے ہک او مضمون وی لکھیا ہے، الحمدللہ میرے کن او موجود ہے پیا، اصلی شکل دے وچ جیڑھا استاد ہن دی تحریر ہے پئی۔ ٹھیک ہے۔ تاں اساں بلا تفریق ہر بندیاں نال محبتاں کیتیاں۔ اچھا، ول جتنیاں وی مقصد ہے ساݙے کنوں سینئر تاں سینئر، جونیئر وی جتنیاں لوگاں سنگتاں بݨائن، اساں ہر کہیں نال ہر فورم دے اتے تعاون کیتا۔ نہیں، اے بڑا اچھا وصف ہے، شاکر سائیں تہاݙے، کہ میں ہر تنظیم دے پروگرام وچ ݙیہداں، تہاکوں جئیں سݙے تساں پہنچے۔ بالکل سر، اساں بلا تفریق ویندے بلا تفریق، اور ہووݨا ایویں چاہیدے، مختصر زندگی ہے، ہاں جی، تے بندہ ایویں گندرا بݨا تھیا ودا رہوے۔ او سر، اساں تاں جیڑھا ساݙا مین مقصد ہے نا، دنیا پتہ نہیں کیا کرݨ آئی ہے، ساݙی سمجھ توں ٻاہر ہے۔ ہاں۔ اساں فقط محبت کرݨ آئے ہیں۔ محبت کرݨ آئے ہیں۔ اور محبت کریندے رہے ہیں، محبت کریندے پئے ہیں، محبت کریندے رہسوں۔ واہ واہ، پیغام وی محبت ہے اور انسان دا خمیر وی انس کوں ملے، او وی محبت دا ہی ایہو ہے۔ تاں اچھا، ہک سوال آئے جی کہ اڄ کل بزماں دے اختلافات نظر آندن۔ جی۔ چھوٹا جیہا شہر ہے، جی۔ اوندے جتنے بزماں ہن، انہاں دے جیویں ہݨ تساں آکھیا تہاکوں تاں کوئی اختلاف کونی، میں وی تقریباً جتھاں سݙیندن پہنچ وینداں، جی، تساں وی۔ تاں ایویں ہک پچھیا ڳیا ہے کہ شعراء ٻہوں ایندے تقسیم تھی ویندن، بزماں دے چھوٹے چھوٹے اختلافات وچ، ایندی کیا وجوہات تھی سڳدی ہے؟ حضور، پہلی ایندی وجوہات اے ہے کہ غیر شاعر شاعراں دے اتے مسلط تھی چکے۔ نمبر ہک، جیڑھی پہلی وجوہات۔ صحیح۔ ݙوجھی چیز اے ہے کہ جنہاں دے شاعری دے نال کوئی واسطہ کوئی نہیں۔ ٹھیک ہے۔ شخصی ٹکراؤ لوگ رکھدے کھڑے نے۔ اور اڄ کل ہر پرسنالٹی کلیش جیڑھا نا، ادروائز کوئی ایہو جیہاں ڳالھ کائنی۔ یعنی میں ناں نہیں گھندا، کوئی دوست ایہو جیہاں جیڑھے ساݙے نال 3، 4 سال اختلاف رکھی رہے، ولا جو انہاں ساکوں سݙیا، اساں تاں لڳے ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ اساں تاں کہنے اے صرف شخصی ٹکراؤ ہے اور گروپ بندیاں تھی چکے ہیں۔ اور جیندے وچ یعنی کہ جن نا غیر شاعر، انہاں نے کم زیادہ وگاڑیا۔ الحمدللہ، میں فخر نال اے ڳالھ کریندا رہنا بھی جیڑھے ویلے اساں شاعری شروع کیتی ہے، اوں ویلے فیاض قادری، شہباز نقوی، نسیم لیہ، ڈاکٹر خیال امروہی، نادر کسانی، واصف قریشی، شفقت بزدار، اے جیہے وݙے وݙے لوگ ہن پئے، ساݙی تربیت انہاں کیتی ہے۔ اصل جیڑھے نا ہݨ جیڑھی اے شاعری دے وچ اختلاف چلدے کھڑن، اے جیڑھے ہݨ نویں اساتذہ بݨن نا، انہاں نے انہیں چیزیں کوں، اختلافات کوں ہوا ݙتی ہے۔ اور اوندی مین وجہ اے پئی کہ اگر اے لوگ کہیں سمجھدار، کہیں پڑھے لکھے، کہیں شاعر دے نال ٻاہسن تاں ممکن ہے سیاݨے تھی ویسن، ساݙی استادی لڳی ویسی۔ ہاں، ہے نا؟ اے ممکن نہیں کہ میں گارنٹی نہیں بیٹھا کہ ایہا مسئلہ ہے، پر کوئی مسائل ہن صحیح۔ صحیح۔ تے میݙے کاغذات دے وچ ایہا مین وجہ ہے پئی کہ جتنے لوگ شاعر کائنی نا، او جیڑھے ویلے بزماں دے مالک بݨ ویندن، اتھوں اختلاف شروع تھیندا ہے۔ اوندی وجہ اے پئی کہ جیڑھا شاعر ہوندا ہے نا، میاں صاحب، او شاعر دے جذبات کوں کم از کم سمجھدا ہے۔ جیڑھا غیر شاعر ہوندا ہے، اونکوں ایں شے دا پتہ نہیں۔ اونکوں ایں شے دا پتہ کونی ہوندا۔ اچھا، او جیڑھا غیر شاعر ہوندے، او کلھی پرواز کرݨا چاہندے۔ جی، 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 جی۔ اور آہدے کہ بھئی، اے اگر پروگرام میں کریندا پیاں تاں ایندا کریڈٹ وی میکوں کلھے کوں ملے۔ جی ہاں، جی ہاں، جی۔ اور ایندا اگر کوئی سپانسرشپ ملدی پئی ہے تاں او وی میں کلھا ہنڈاواں۔ تے او تھوڑے جیہے انہاں چیزاں دے وچ او پچھے ہک ݙوجھے دے ایہ کریندے۔ صحیح۔ اصل میں تاں وی چھوٹی جیہی عرض کراں، میاں صاحب، اگر تساں آپ شاعر ہیوے نا، تہاکوں اگر شاعری کوں سمجھݨ آلے یا شاعری کرݨ آلے لوگ اگر تہاکوں داد ݙیندے پئن، تہاݙی حوصلہ افزائی کریندے پئن، تہاکوں خوشی محسوس کرݨی چاہیدی ہے کہ ایں فیلڈ کوں سمجھݨ آلے لوگ میکوں حوصلہ افزائی کریندے پئن۔ بالکل۔ بنیادی طور تے تو ہݨ میں اتنے تک وی ݙٹھا ہے اپݨے پروگراماں دے وچ، اللہ انہاں کوں ہدایت ݙیوے، کہ شاعر اڄاں شعر شروع نہیں کریندا، داد پہلے ݙیوݨ شروع کریندے۔ اور یقیناً اے پروگرام اچ اساں ݙٹھے کہ باقاعدہ جتھے بݨے ودن۔ بالکل، ٹیماں ہن پیاں ساݙی۔ بھئی جتھاں شاعر بیٹھے نا، او امریکہ اچ بیٹھے نا، میاں صاحب، او ساݙا گروپ ہے۔ گروپ ہے۔ اچھا، او جیویں تساں صحیح فرمایا کہ اڄاں او مصرع پورا مکمل نہیں کیتا، تاں داد دی ٹھاہ ٹھاہ دی، واہ واہ دی بھرمار تھی ویندی ہے۔ ایں چیز کوں سامعین تے ناظرین یا سارے شاعر بھرا جتنے وی دوست سݨدے بیٹھے، اے چھوٹی جیہی ہے، خامی ہے، ایکوں خاص طور تے اساتذہ اگر بیٹھن تاں او ایکوں دور کرݨ دی کوشش کرن۔ اے ایں پاسے بڑی اچھی توجہ ݙیوائی ہے تساں۔ اچھا، تساں ݙیکھو، عرض اے ہے کہ بزماں جتنیاں بݨن نا، ساکوں خوشی ہے۔ خوشی ہے۔ کیونکہ ساݙی دھرتی تے بݨدے پئن، ڳالھ تاں لئی ہے۔ ودھارا ہے، جی ہاں۔ لیکن ہر بزم دے وچ ݙو ایسے لوگ ہوݨے چاہیدن، جی، جیڑھے انہاں نوجواناں دی تربیت وی کر سکن۔ صحیح۔ سمجھ آئی ہے کہ انہاں کوں بے راہ روی دا شکار نہ کرن۔ اور ولا سرائیکی ہک ٻہوں پیاری، مٹھی اور یقین شاعری ہے سر، اے تساں اثر انگیز۔ حضور، ڳالھ ہے کہ لفظاں کوں بے پرد کرݨ دے ناں شاعری نہیں۔ شاعری نہیں۔ واہ، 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 واہ۔ لفظاں کوں حیا، شرم اور ادب دی چادر ݙیوݨ دے ناں شاعری۔ کیا بات، کیا بات۔ ہے نا؟ اچھا، ہݨ جیڑھے ساݙے سرائیکی اچ کجھ لوگ ساݙے او وی دوست ہن، کیونکہ ساݙے، ݙیکھو، اساں تاں پاکستانی ہیں۔ ظاہر ہے۔ اچھا، ول اے وی ساݙے کیتے چھوٹا لفظ ہے، پوری دنیا ساݙی اپݨی ہے۔ اپݨی۔ اساں ہی دنیا اچ آئے۔ جی ہاں، بالکل۔ کہ ساری دنیا سارے لوگ۔ ہݨ جیڑھے سرائیکی دے وچ مقصد ہے کہ ہݨ جدت دے ناں دے اتے بے حیائی کوں پروموٹ کریندے پئن۔ ہاں۔ کیا اساں انہاں کوں کیا سݨسوں؟ اچھا، ولا کوئی ڳالھ کرو تاں پچھے لوگ آہدن، یار، اے چاہندن کہ اتھاں شاعر نہ ہوون۔ اے اساں کیوں چاہندے ہیں شاعر نہ ہوون؟ جدیدیت نہ ہووے اور ایں سرائیکی شاعری جدت گھن آؤ۔ گھن آؤ، لیکن ایں طریقے دا نہیں کہ اوندا جیڑھا او معیار کھڑا ہے نا ادب دا۔ ݙیکھو، ہݨ تساں آہدے وے کہ فلاں بندہ ادب تخلیق کریندا پئے۔ جݙاں اوندا پہلا لفظ ہی کافی ہے کہ جیڑھا ادب تخلیق کریندا پئے، او اگر بے حیائی دے پاسے نوجوان نسل کوں کیا، ہݨ ساݙی نوجوان نسل اڄ توں 20 سال پہلے، او تاں آکھسن کہ شاعری وی ایہا تھیندی پئی ہے۔ جی، یعنی او پچھلے جیڑھے شعر یا ادیب لوگ ہن، انہاں کوں تاں ریجیکٹ کر ݙیسن۔ شاکر حسین کاشف صاحب، تہاݙی مہربانی۔ میں تہاکوں عرض کرنا، ڈیرہ غازی خان دی ہک سینئر ترین شاعرہ ہے۔ جی۔ انہاں نے ہک نظم لکھی، جی، تاں سوشل میڈیا تے وائرل تھئی۔ تاں کیونکہ او پروگرام دے اتے لئیے وی آئے ہن، تاں ایں حوالے نال کہیں ساݙے کولوں سوال کیتا، جی، کہ شمشاد شیرائی صاحب، اے نظم جیڑھی ہے، اے جیڑھے نا ایندے سارے لفظ ننگے آئے کھڑے ہن۔ اور ایندے اچ میں اے سرائیکی کوں یا سرائیکی شاعری کوں اے زیب ݙیندے یا، اور وت ہک خاتون پئی لکھیندی۔ میں کہ سئیں، پہلا سوال تاں بݨدے کہ تساں انہاں کنوں سوال کرو۔ جی۔ ݙوجھی ڳالھ اے کہ اساں ایکوں جدت دے ناں تے سرائیکی دے وچ بے حیائی کوں رواج ݙیوݨ کوں اساں ایندی مذمت کریں۔ مذمت کریں، بالکل۔ برملا مذمت کریندے ہیں۔ بھاویں جو او وݙی شخصیت ہی کیوں نہیں۔ تے مزید جیڑھا انہاں کولوں پچھو۔ سر، انسان کن جیڑھی وݙی شخصیت ہوندی ہے نا، او ہوندی ہے انسانیت۔ انسانیت، بالکل۔ میاں صاحب، اگر جیڑھے بندے چ انسانیت کائنی نا، میکوں تاں ہݨ اصل تے ݙیکھو نا، اصل وݙی گݙی والے کوں وݙا بندہ سمجھی ڳئے، حالانکہ اوں کنوں وݙا جاہل کوئی نہیں۔ ہاں۔ جی ہاں۔ اچھا، ہک سئیں ساݙا ہک سوال ہے سامعین دی طرفوں۔ حکم کرو۔ کہ شاعر جیڑھا ہے، جی۔ بھاویں او سرائیکی ہے، بھاویں اردو ہے، بھاویں جو، او جیڑھلے اوکوں سٹیج مل ویندے، جی۔ تاں اوندا دل آہدے کہ بھئی میں پڑھدا رہواں تے اے سݨدے رہون۔ او سٹیج چھوڑݨ قبول نہیں کریندا، بڑی مجبوراً اوکوں اس واسطے لوگ مشاعرے اچ آوݨ چھوڑ ڳئن۔ کیا تہاݙے نزدیک اے سچ ہے؟ حضور عرض خدمت اے ہے، او قمر ساݙا پتر ہے۔ جی۔ اے بزم قمر دے ناں تے اپݨا، او ساݙا ٻال ہے پیا، اوندے پروگرام وچ میری صدارت ہے۔ ہاں۔ اتھاں میں ہک عرض کیتے، میں کہ شاعری جیڑھا نا، اے پیغام ہوندا ہے، منواوݨ دا ناں نہیں ہوندا۔ اساں لوگ ہکے مشاعرے شاعری منواوݨا چاہندے ہیں۔ ایسی کوئی ڳالھ کونی۔ ہݨ تساں ایسے وی شاعر اساں پڑھن، جی۔ میاں صاحب، جنہاں دا ہک شعر جو ہے نا، پورا کھڑا ہے۔ داد وت دنیا، میں کہ جتنی ترقی تھی ڳئی ہے، ہاں۔ سینکڑے سال گزر ڳئے ہیں۔ بالکل۔ وچوں بڑے بڑے اچھے شاعر پیدا تھئے ہیں، لیکن انہاں دا شعر اتھائیں کھڑا تھیا ہے۔ میاں صاحب، انسان کوں زندہ رکھݨ کیتے اوندا ہک شعر ہی کافی ہے۔ تے اے جیڑھا نا سر، اے وی ٻیاں کوں بھنݨ والی ڳالھ ہوندی ہے۔ ہاں۔ جیڑھا تساں تجربہ کرو مشاعریاں دے وچ، جیڑھا ڈھیر پڑھسی، او سٹیج توں جیڑھے ویلے لہسی، او لڳا ویسی۔ لڳا ویسی۔ شاعری ہرگز داد کیتے نہ کیتی کرو۔ شاعری شعور ݙیوݨ کیتے کیتی کرو۔ شاعری پیغام ہے پیا۔ تساں اے نہ ݙیکھو کہ میکوں ہک میرے استاد نے فرمایا ہے کہ اگر تہاکوں جیڑھے سٹیج دے پچھوں ٻیٹھن نا، اگر او تہاکوں 10 بندے داد ݙیندے پئن، تساں وݙا مشاعرہ پڑھے۔ واہ واہ۔ اڳوں 10,000 داد ݙیندا پئے، تساں مشاعرہ ناکام ہے، جے اگر او لوگ خاموش رہن۔ کیا بات، کیا بات۔ او پتے دی ڳالھ ہن سئیں۔ اچھا، ہک سوال ہے کہ اڄ کل جیڑھا نا سوشل میڈیا تے خاص طور تے پچھلے ݙینہاں خواجہ غلام فرید جیڑھے مٹھݨ کوٹ دے ساݙے سرائیکی دا تاج ہن، جی۔ انہاں دی شاعری کوں کجھ ناعاقبت اندیش لوگ ہک متنازعہ بݨائی کھڑن تے انہاں کوں کوشش کریندے پئن کہ پنجابی شاعر ڈکلیئر کرو۔ تے تہاݙے نزدیک اے جیڑھا ہے سلسلہ، اے سوچا سمجھا ہے یا اے کیا ہے؟ اے میں تہاکوں ہک عرض کراں کہ جیڑھے ساݙے سرائیکی ہن نا، معذرت نال ایں ڳالھ دے اتے بڑی ڈسکس تھیسی اور میں آہداں اے ڳالھ ونڄݨی چاہیدی۔ ہاں، نکلݨی چاہیدی۔ کہ اساں لوگاں نے زبان دی حد تک انقلاب دیاں ڳالھیں کیتیاں، اساں عملی طور دے اتے کوئی سٹیپ نہیں چاتا۔ صحیح۔ حضور، 1985-88 دے وچ ہک کتاب چھپی ہے، لہراں پھیراں۔ او پنجابی دی کتاب ہے۔ اوندے وچ تہاݙے ناں بس مناسب کوئی نہیں۔ ٹھیک ہے۔ اوندے وچ تہاݙے سرائیکی دے وݙے وݙے شاعراں دا کلام اتھاں آئے۔ او پنجابی لہراں پھیراں دے وچ۔ خود پنجابی ڈکلیئر۔ سر، انہاں ہݨ، اچھا، او لوگ زندہ ہن۔ جنہاں اتھاں بھیجے۔ جنہاں اتھاں کلام ݙتا ہے، او لوگ زندہ ہن، مر کوئی نہیں ڳئے۔ صحیح ہے، صحیح۔ کیا انہاں لوگاں نے، نہ اساں انہاں دے خلاف احتجاج کیتا بھی تساں پنجابی دے وچ جو گھن ڳئے ہن، ہاں۔ تساں کیوں نہیں ٻولے؟ نہ او کورٹ وچ ونڄن۔ ݙیکھو سر، ٻیا کوئی نہیں۔ کورٹ وچ ہک شے ہے، تہاکوں انصاف ملے نہ ملے، ڳالھ تہاݙی آن the record آ ویندی ہے۔ آ ویندی ہے، صحیح ہے۔ سمجھ آئی؟ ہݨ انہیں لہراں پھیراں دے وچ تہاݙے سرائیکی دے وݙے وݙے نام نہاد شاعر ہن، صحیح۔ جیڑھے موجود ہن۔ موجود ہن۔ ٹھیک ہے۔ ہݨ اس توں بعد انہاں ݙٹھا ہے، انہاں ٹمپریچر چیک کیتا ہے۔ اے کون؟ اساں محترم، ہاں۔ میری ہک ڳالھ سݨ کے۔ صحیح۔ اساں طاقتور لوگاں کوں سلام کرݨ والے لوگ ہیں۔ ہاں، ہے نا؟ اے تہاکوں اڄ ہک ٻئی چیز ݙسا ݙیواں، اے جیڑھے ڳالھیں میں ٻیٹھا کریناں۔ صحیح۔ اگر لیے دھرتی دے اتے ڈاکٹر خیال امروہوی نہ آندا، شاید اے ممکن ہے کہ میں وی خوشامد کراں، میں اے ڳالھ نہ کراں۔ بالکل، بالکل۔ تے اوں جیڑھے ویلے ہݨ ساݙے جرأت اظہار ݙے ڳئے۔ ݙیکھو، خواجہ صاحب ساݙے کاغذات وچ زندہ ہن نا سئیں۔ بالکل۔ لوکاں دے حساب وچ مر ڳئے ہن۔ جی۔ انہاں دا مزار ہے۔ جی۔ جݙاں جیندے لوکاں اپݨے، یعنی کہ جݙاں حقوق دی ڳالھ نہیں کیتی، او مرݨ والا کیڑھا آن کے کریسی؟ صحیح۔ ہݨ ڳالھ تاں اوندے وارث تاں اساں ہاسے نا سئیں۔ جی، اور ول قطع کلامی معاف، میں معذرت نال اے ڳالھ ٻیٹھا کرینداں، واحد سرائیکی قوم ہے، ہر 30 کلومیٹر دے اتے ہک ٻئے کوں برداشت نہیں کریندی۔ اے ہک ٻئے کوں برداشت نہیں کریندے۔ محترم، میں 1985 توں گھن کے تے 1991، 92 تک میں سرائیکی شاگرد سانجھ اساں ہک تنظیم بݨائی، اساں لیے دے وچ، کالج دے وچ، اساں انہاں لوکاں دے کنوں ماراں کھادیاں، ساݙے نال ظلم نہیں کہ میں جناح پارک جتنا وݙا پروگرام میں سرائیکی دا کروائے، میں تاں سرائیکی دھرتی تے تھیا ہی کوئی نہیں۔ بالکل، بالکل۔ منصور ملنگی اوندے وچ یعنی کہ جنہاں تشریف گھن آئن، بڑے شاعر ہن، 10، 15 ہزار بندہ ہئی۔ ساݙے نال افسوس ہے کہ بیرسٹر تاج لنگاہ، زمان جعفری، ایندے ہوندے ہوئے ڈی جی خان ساݙا سرائیکی دا پروگرام تھیندا پیا، پرلے بجلی کٹ ݙتی ہے۔ ہݨ ڈی جی خان توں وݙا سرائیکی ڈسٹرکٹ کمپنی باغ ہی تھیندا پیا۔ جی ہاں۔ ہݨ ݙیکھو نا سر، ہݨ ڈی جی خان توں وݙا ایہ کیا ہے پیا؟ اساں لوکاں مین چیز پتہ کیا ہے؟ اساں انقلابی بݨدے ہیں، لوکاں کوں اساں تقریراں کر کے، گفتگو کر کے، سمجھ آئی ہے، اساں انہاں کوں ہک پلیٹ فارم توں پچھاں چھکیندے پئے ہیں، لیکن ساݙے کن اڳوں پلیٹ فارم ہی کونے جیڑھا اساں اپݨی قوم کوں ݙیوں۔ صحیح۔ تے سامعین کوں آہدا پئے کہ تہاݙی شاعری دے بارے زیادہ تر کہ انہاں کوں شاعری زیادہ سݨو، لیکن آخری سوال میں تہاݙے کولوں کریساں کہ نہیں، سوال کریسو کوئی مسئلہ، شاعری اساں ویسے وی کر سکدے ہیں۔ جی ہاں۔ سوال اے پیا کہ ساݙے دلی درد کھڑے۔ جی ہاں، او آوݨا چاہیدے، ونڄݨا چاہیدے کہ لوکاں کوں یعنی کہ ڳالھیں چلو ساݙے پہنچ ونڄن، ممکن ہے کوئی بندہ ایکوں سمجھ ہی ونڄے۔ تے ایویں ہے کہ جیڑھے ساݙے سرائیکی تحریک ہن اور انہاں دے جیڑھے اڳواݨ ہن، اور خاص طور تے جیڑھا طبقہ پروفیسر حضرات دا ہے، اور جیڑھے کہ پبلکلی جیڑھا نا سرائیکی دی ڳالھ کریندن، ݙینہہ رات سرائیکی صوبے دی ڳالھ کریندن، سرائیکی حقوق دی ڳالھ کریندن، اور ہک پورا مقصد کہ انہاں دے نال لوگ ہن پئے۔ انہاں ݙٹھا ڳئے کہ انہاں دے گھراں دے وچ اردو ٻولی ویندی، ٻچیاں کوں او مادری زبان توں دور رکھیندن۔ ایندا کیا وجہ تھی سڳدی ہے؟ میں تہاکوں ہک چھوٹی جہی عرض کراں، میں ہک ڳالھ دے اتے بڑا سوچیندا رہیا کہ زبان کوں مادری زبان کیوں آکھا؟ ہاں، زبان کوں پدری کیوں نہیں آکھا؟ پدری کیوں نہیں آکھا ڳیا؟ ایندے تے میں بڑا سوچیندا رہیا۔ ولا میں محسوس کیتا ہے کہ جتنی خوبصورت کوئی پنجابی ہے، اردو ہے، سرائیکی ہے، او جو بھی ہے، جیندی زبان ݙیکھو، ڳالھ سݨو، اوندے وچ میں ݙٹھا ہے کہ جیویں عورت ٻولیندی ہے نا او زبان، اوویں ساݙا مرد نہیں ٻولیندا۔ مرد تاں او، اساں سرائیکی دی جاہ دے اتے او کجھ ساکوں آکھسی چاہ پیسو، اساں آہدے thank you. مستعمل تھیا ودے۔ لیکن ڳالھ ہے کہ اساں تاں وچ انگلش ہی ٻول ویندے ہیں، اردو ہی ٻول ویندے ہیں، ہر چیز۔ ݙیکھو، ساݙا کہیں زبان نال اختلاف کوئی نہیں۔ ہاں، ہک بندے نے او گفتگو کیتی ہے، او گفتگو ساکوں ناگوار گزری ہے، جیڑھی سرائیکی دے خلاف کیتی ہے۔ سمجھ؟ ݙیکھو، ڳالھ سݨو، ساݙے کن ایں ٹائم we on the record میاں صاحب، ساݙے کن 1100 سال توں ساݙی دھرتی دے اتے سرائیکی دا کلام موجود ہے۔ موجود ہے۔ اچھا، ساݙے کن یعنی کہ ہݨ ساݙے گلوکار ہن نا سئیں۔ جی۔ ساݙا تاں لفظ گیت ساݙا ہے ہی کوئی نہ۔ ساݙا تاں سہرا ہے۔ سہرا۔ جی؟ سر، ڳالھ سݨو نا، ہݨ ساݙے کن ہن شاعری دے وچ یعنی کہ جنا یا واہر آئی، سمجھ ڳئے؟ اس توں بعد یا وت آئی عورت دا سہرا۔ اور میں آہداں کہ جتنے سرائیکی ہن، اساں عورتاں دی مرہون منت ہیں۔ اگر اے سہرے چھوڑ ݙیندے، ساݙی زبان ختم تھی ویندی۔ کیوں کہ کہیں زبان کوں زندہ رکھݨ کیتے اوندے وچ ادب دا ہوݨا بہت ضروری ہے۔ اور جتنیاں زباناں مر ڳئے، انہاں وچ شعر و ادب کوئی نہ۔ ݙیکھو سئیں، بھاویں کوئی منے تے بھاویں نہ منے، سرائیکی اپݨی جھا تے ہک قدیم اور عظیم زبان ہے، اور جیکوں یونائیٹڈ نیشن نے من گھدے، you N او نے۔ صحیح۔ کہ اے پوری دنیا جتھاں جتھاں ہی ڳئے ودن اور او سرائیکی الویندن، اور ساݙے چارے صوبے جیڑھے کھڑے ہن، انہاں دے وچ میں سندھ وینداں، ساݙے بزرگاں دا ہک تعلق ہے۔ جی، جی۔ تے اساں اتھاں ویندے ہیں، اتھاں گھراں دے وچ ساکوں سرائیکی ٻال ٻولیندے نظر آندے۔ ٻولیندے ہن۔ اتھوں دے۔ اچھا، ایویں بلوچستان ڳئے ہیں، بلوچ جیڑھے ہن، او سرائیکی الویندن۔ اچھا، اتھاں ڈیرہ اسماعیل خان سارا ایہو ہے، پر سارا ہی سرائیکی، بنوں تک تاں سرائیکی ہے۔ سرائیکی ہے، اچھا۔ اور بڑی مٹھی سرائیکی ہے۔ اچھا، جی ہاں، ٹانک۔ اچھا، ہک کانفرنس اسلام آباد وچ تھئی، میں اوندے شرکت کیتی تے میکوں مانسہرے دے جیڑھے ہن نا سئیں، او لوگ، او شاعر آئے۔ انہاں آکھیا، یار، اساں گو کہ ہم پشتو کے لوگ ہیں، لیکن ہمیں یہ میٹھی زبان لگتی ہے۔ آپ نے ایک نظم پڑھی ہے، اس میں ہم نے بڑی اس میں لذت لی۔ صحیح ہے۔ میں آکھݨ دا مقصد ہے کہ اسلام آباد دی ہک اینکر وی آہدی ٻیٹھی کہ گو کہ ہمیں سمجھ تو نہیں آتی، لیکن زبان بڑی میٹھی ہے۔ تو سر جی، عرض خدمت اے ہے کہ ساݙے ادب دے وچ وی جاگیردار اور سرمایہ دار موجود موجود ہیں۔ سݨا تے۔ اے ہک مزاج ہوندن۔ جی۔ کوئی ہݨ ݙیکھو، اگر کوئی زمیندار ہے، کوئی تاں سٹوڈیو چ آئے ٻیٹھے، او زمین کنڈ تے کائنی چاتی ودا۔ جی۔ اوندا انداز ݙسیندا ٻیٹھا ہوندے کہ میں رویے زمیندار ہاں۔ ݙسیندا۔ اوندے رویے ݙسیندے ٻیٹھے ہوندن۔ ایویں ہک سرمایہ دار ہے پیا۔ ساݙے ادب دے پتہ ہی کیا ہے میاں صاحب؟ جی۔ ساݙے جیڑھے سرائیکی دے پروگرام تھیندن نا، اوندے جیڑھے ریئل لوگ ہن، اوریجنل بندے ہن، انہاں کوں لوگ پہلی تاں ڳالھ ہے سٹیج تے پہنچݨ نہیں ݙیندے۔ ٹھیک ہے۔ جیڑھے لوگ کم کریندے پئن، انہاں کوں نہیں پہنچݨ ݙیندے۔ ساݙے کن چند ڈگری ہولڈر لوگاں کوں مدعو کر کے، اس توں بعد یعنی کہ انہاں کوں ایوارڈ ݙے کے، اس توں بعد انہاں دا ہک وݙا ناں آ ڳیا۔ انہاں لوگاں کیا کرنا ہے؟ ہݨ میری ڳالھ سݨ گھنو، جیڑھا بندہ وی، تساں اسلام کوں ݙیکھو، ٹھیک ہے۔ حضور پاک دی پاک ذات دے نال جتنے لوگ آوے، او ہتھ نال کم کرݨ والے لوگ ہن، مزدور لوگ ہن، جنہاں اتنا وݙا، ݙیکھو، انہاں مکے تے مدینے اچ کم کیتا ہے۔ انقلاب برپا کیتا۔ سر، پوری دنیا چ ہݨ پھیل ڳئے۔ اچھا، حضرت اوندی وجہ اے ہے کہ انہاں دے کن حقیقتاں ہن پیاں، جیڑھے کھڑے ہن سچے تے کھرے کھڑے ہن۔ اس توں بعد انہاں کوئی روڈ نہیں بݨایا۔ میں طارق عزیز دا شو ݙیہدا ٻیٹھا، او بڑی خوبصورت ڳالھ کیتی۔ انہاں کہا حضور پاک دی ذات نے کوئی روڈ، کوئی یونیورسٹی کچھ نہیں بݨائی۔ انہیں لوگوں دا شعور ڈیولپ کیتا۔ ڈیولپ کیتا۔ جیڑھے لوگاں کوں شعور ہے، اڄ ونڄو تساں مکے مدینے تہاکوں یونیورسٹی ہی ملسن، روڈ ہی ملسن، پل ہی ملسن، بالکل۔ ہر شے ملسن۔ اچھا ݙیکھو سئیں، ساݙے اڄ کل جیڑھا ہے، اے ساݙے آکھو تاں معاشرے دی برائیاں ہی سمجھو چا کہ جیڑھا ہتھ نال کم کرݨ والے اساں کوں نہیں سمجھدے کھڑے ہیں۔ اچھا، حالانکہ دنیا دا کم ہی اوں کیتا ہے، ٻیا انہاں کیا کیتا ہے؟ حضور پاک نے اپݨے ہتھ نال اپݨے جتیاں ہتھ نال ڳنڈھین، جی ہاں، ڳنڈھ کے ݙکھائین۔ ایویں حضرت علی شیر خدا ہن، او یہودی دے باغ کجھ پاݨی لئی کھڑے ہن۔ مزدوری کریندے کھڑے ہن۔ حضور انہاں کوں جو، میری ڳالھ سݨو، او ہن عملی نمونہ۔ ہاں۔ انہاں ݙکھایا کہ اگر تہاݙے حالات تہاݙا ساتھ نہ ݙیندے پئے، تاں تساں یعنی کہ جیڑھا نا اپݨی جان دے اتے کھیݙ ونڄو، کم کرو۔ بالکل ایویں۔ ہݨ ہک بندہ سانول گرماݨی، جی۔ کیا ڄاݨدے ہو سر؟ جی، نوجوان۔ ہݨ بندہ او ماسٹر کریندا پیا۔ ہاں، او اردو دے۔ اچھا، او ہوٹل دے اتے چاہ بݨیندا کھڑا۔ ہک دوست ٻیٹھے تے میں کہ یار، اے صرف چاہ نہیں بݨیندا کھڑا۔ ہاں۔ ایکوں 50 دی جاہ تے 100 ݙتا کرو۔ ݙتا کرو۔ کیوں؟ اے ساݙے نوجواناں کوں درس ݙیندا کھڑا ہے کہ اگر بندہ ایم اے وی کر ونڄے تاں مزدوری کرݨا کوئی ویڑا کائنی۔ ہاں، بالکل۔ ہے نا سر؟ اچھا سائیں، تہاݙے اے کتنے کتاباں آ چکے ہن؟ مطلب میݙے حضور ݙو کتاباں آ چکے ہن۔ کیڑھے کیڑھے ناں؟ تریجھی کتاب وی ایویں سمجھو تاں بس آوݨ والی ہے، انشاءاللہ ایں سال اچھا۔ آ ویسی۔ پہلی کتاب؟ پہلی سر میری کتاب آئی ہے 2014 وچ، اکھیوں لڑھدی چھل۔ اکھیوں لڑھدی چھل، کیا تے ہݨ ول میری کتاب آئی ہے 2022 وچ، اکھیں نال پچھارا۔ اچھا۔ اوندی وجہ ہے کہ میں اکھیں دا بڑا پرستار ہاں۔ پرستار۔ جیڑھی سچی ڳالھ ہے۔ تے کیونکہ میکوں منافقت ٻہوں گھٹ آندی ہے۔ اچھی ڳالھ ہے۔ تھوڑی تھوڑی میں سکھدا وداں۔ نہ، نہ، کوشش کرو کہ آندی نہیں دور رہو۔ میں کوشش کردا۔ تاں ساکوں اے اکھیں دے حوالے نال سٹارٹ وچ کوئی کلام عطا کرو۔ زمانہ جفا ہن وفا تیݙیاں اکھیں۔ واہ۔ شرم تیݙیاں اکھیں، حیا تیݙیاں اکھیں۔ بہت اچھا۔ اور غزل لکھدیں لکھدیں قلم میݙا وکھلے۔ اچھا۔ میں کاغذ تے ٻیٹھاں بݨا تیݙیاں اکھیں۔ اکھیں۔ بہت خوب۔ تے روڳ اندر دے ݙسن اکھیں۔ اکھیں۔ بڑی معروف۔ ساوݨ وانگوں وسن اکھیں۔ واہ۔ اساں اڄ تئیں منہ نہ ٻولے۔ آہا۔ رسن، رسن، رسن اکھیں۔ کیا بات ہے، کیا بلاغت ہے شعر۔ جیوݨ دا رستہ کینی۔ واہ۔ ایجھی جھا ونڄ پھسن اکھیں۔ اکھیں اوکھے منظر ݙٹھن۔ بہت اچھا۔ توں ݙس کیویں ہسن اکھیں۔ اور تیݙے پیر نہ زخمی تھیون۔ اچھا، تیݙے پیر نہ زخمی تھیون۔ بہت اچھا۔ میݙیاں بے شک گھسن اکھیں۔ کیا بات۔ اور دل they very ہر شے لٹن۔ اچھا۔ کاشف کول نہ کھسن اکھیں۔ کیا بات۔ اور ایندے حوالے نال ہک ٻیا قطعہ ہے کہ روح دے زخم کوں دھوون اکھیں۔ بہت اچھا۔ کہیں دی یاد اچ روون اکھیں۔ چن کوں غیراں نال ہاں ݙیہدا، وت آہداں نہ ہوون اکھیں۔ اچھا۔ اچھا، اے تساں ݙوہڑے وی لکھن؟ ہاں، بچپن اچ ݙوہڑے لکھے ہاسے، بس ساکوں جیڑھا نا۔ کوئی یاد ہووے ہک ݙو ݙوہڑا؟ ہاں، میݙے بالکل ݙوہڑے میکوں یاد وی ہن کہ تیکوں روح دے رحل تے رکھ کے نت رخ پاک دی یار آیات پڑھاں۔ آہا۔ تیکوں روح دے رحل تے رکھ کے نت رخ پاک دی یار آیات پڑھاں۔ بہت اچھا۔ تیݙا ناں چاوݨ توں پہلے سئیں ہے واجب میں صلوات پڑھاں۔ تے تیݙے ورد کرݨ دے نال سخی ودھ ویسن کئی درجات پڑھاں۔ بہت اچھے۔ ٻہہ کاشف دل دے کعبے دی تفسیر کوں ساری رات پڑھاں۔ کیا بات ہے۔ اور پچھ حال نہ دلبر اکھیاں توں جیویں تھئی برسات گزر ڳئی۔ گزر ڳئی۔ توں گزریاں ایں محسوس تھئے ساری کائنات گزر ڳئی۔ واہ واہ۔ ہک چندر دے نال اے تاریاں دی سوہݨی بارات گزر ڳئی۔ واہ واہ۔ او توں سم تھئیں کاشف شہر تیݙے میکوں جاڳ کے رات گزر ڳئی۔ آہا ہا، واہ واہ۔ اور اڄ چن چڑھ پئے کل کیا تھیسی، ایں سوچ اچ رات کٹیندی رہی۔ بس پیار طاق مصلے تے تیݙے ناں دی نفل پڑھیندی رہی۔ بہت اچھا۔ تے تیکوں خبر نہیں جو عید دے ݙینہہ ساݙے نال ہے کیا کجھ تھیندی رہی۔ ساݙو کاشف ہجر دے ماتم تھئے، تیݙے شہر اچ عید منیندی رہی۔ واہ، واہ، واہ۔ اچھا، سال پسالی تساں ہک محفل مسالمہ کرویندے۔ ہاں، بالکل کرویندے ہیں سر۔ اور بڑے اوندے شعراء شامل تھیندن۔ بالکل۔ تاں کوئی حضرت امام عالی مقام تے بھی کوئی عطا کرو۔ ہاں، بالکل۔ او، لیکن میں ہک تہاکوں ڳالھ کلیئر کر ݙیواں۔ میں حسینیت پرست آدمی ہاں، میں مذہب پرست بندہ ہاں۔ ٹھیک ہے، حسینیت۔ ہے نا سر؟ نہیں، نہیں، او کجھ لوگاں دے مزاج ہن نا، او سمجھدے ہیں۔ سمجھ آ ڳئی۔ میں فقط جیڑھا نا، میں حسینیت پرست ہاں، مذہب پرست میں نہیں۔ چنڳی ڳالھ۔ ہے نا سر؟ تے قرآن آ ڳیا ہے محمد دی گود وچ۔ واہ واہ۔ قرآن آ ڳیا ہے محمد دی گود وچ۔ توحید مسکرا پئی عرش برین تے۔ اور ایݙا پیار رکھدا ہا خالق حسین نال۔ ݙوجھا اسی بݨایا معلیٰ زمین تے۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اور لاش اکبر دی سما کے کربلا دے بن وچ۔ واہ۔ مطمئن وت وی محمد دا نواسہ رہ ڳیا۔ اور کیجھیاں پیاسا ہا او جیندی زیارت واسطے کربلا دے بن وچ دریا پیاسا رہ ڳیا۔ اور موالیاں تے مکمل کرم عباس دا ہے۔ بہت۔ وفا دے تاج اتے ناں رقم عباس دا ہے۔ اور حسین عظیم ٻہوں ہے، قسم حسین دی ہے۔ مشن حسین دے اڳوں علم عباس دا ہے۔ بہت اچھا۔ اساں سر محبتاں کیتیاں ہن، اساں تاں ہݨ ݙیکھو نا، سارے جیڑھے سرائیکی ہن پئے۔ جیویں سر، تہاݙے سوال توں پہلے میں تہاکوں جواب وی ݙیندا پیاں کہ سارے سرائیکیاں کوں تنقید دا پتہ کونی۔ اساں اے مندے کڈھݨ تنقید نہیں۔ نہ، نہ، نہ۔ اچھا، کہیں دی شخصیت کوں پُڑنا، اے کوئی تنقید اے تنقید نہیں۔ سسٹم دے خلاف ڳالھ کرو، اگر کر سڳدے ہو تاں سسٹم دے خلاف ڳالھ کرو۔ ہݨ اساں اپݨے وسیب دے جیڑھے لوگ ہن، مقصد ہے، میں ناں نہیں گھنݨا چاہندا کیونکہ تہاݙا لائیو پروگرام ہے پیا، مقصد ہے کہ انہاں کوں اساں کیوں پُڑوں؟ او تاں کل سارے کٹھے وی تھی سڳدے ہن۔ او سارے کٹھے وی تھی سڳدے ہن۔ اچھا، سارے کولوں دور وی تھی سڳدے ہن، سارے گھراں اچ اختلافات تھی سڳدے ہن۔ بھئی، اختلاف رائے تاں ڳالھ ہے کہ حضور، ڳالھ ہے کہ ڳالھ کرنی ہے تاں سسٹم دے خلاف کرو، نہ کہ شخصیت دے خلاف۔ بالکل، بالکل۔ کہیں کوں شخصیت کوں ڈیگریڈ تساں کریندے پئے، اے اچھا نہیں کریندے پئے۔ یعنی ہݨ میں فیس بک دے اتے ݙیہداں، بڑے غلیظ غلیظ جیہاں سسٹم او بݨا کے، بڑے جانوراں دے ناں لا کے، اتے بندے دا او لا کھڑیندے فوٹو۔ انہاں چیزاں دے میں سخت ترین خلاف ہاں۔ چند صحافیاں کوں میں ݙٹھا ہے کہ او جیڑھا نا ایسی غلیظ گفتگو کریندے بیٹھے ہوندے فیس بک دے اتے کہ بندے کوں، نہیں، اے ݙیکھو، ڳالھ سݨو۔ اڄ ساکوں تاں تساں چانس ݙتا ہے، میاں صاحب۔ بالکل۔ اساں تاں ساݙے اندر ڈھیر سارے بھائی ودھیاں ہن۔ نہیں، نہیں۔ تے انہاں کیتے ہک گھنٹہ کم ہے پیا۔ حقیقت ہے، اساں ݙیکھو، شاعری اساں ویسے وی ایہو کر سڳدے ہیں۔ ہاں، نہیں، اے تہاݙا ہک پلیٹ فارم ہے، پلیٹ فارم توں جیڑھا ہک پیغام ویندا ہے، بالکل۔ او مضبوط پیغام ہوندا ہے۔ تاں ݙیکھو، ساݙے جیڑھے سرائیکی وے نا، اساں لوگ فرسٹ ٹائم ہک ٻئے کوں تسلیم کرݨ دی کوشش کروں۔ صحیح۔ جیڑھے ویلے اساں ہک ٻئے کوں تسلیم کر ویسوں نا، اس توں بعد انشاءاللہ ولا اساں یعنی کہ ہک مجمع دی صورت وچ جیڑھی آواز اٹھیسوں، ساݙے اتھے ہی ہݨ ساݙے سرائیکی تنظیماں ہن نا۔ میں آکھیا 50 تنظیم ہو ڳئے، لیکن کم از کم، اچھا، ہݨ 50 تنظیم دے 20 20 ممبر ہن۔ ہک مشاعرے تے شاکر حسین کاشف انہاں 20 20 کوں سݙے تے میں تاں ہݨ 5000 بندے دا نہیں کر سڳدا۔ اچھا، ولا ݙوجھی ڳالھ اے کہ تہاݙی جیڑھی شاعری تھیندی پئی، اگر تساں شاعری دے وچ خوبصورتی، حسن، سمجھ آئی ہے؟ اچھا، ہݨ ساݙے سرائیکیاں نے ہک نواں ٹرینڈ کھولا ہوئے جی، اے گل و بلبل دی ڳالھ ایہو کرو، اے انسان محبت کرݨ آیا ہے، ایہو گل اور بلبل نہ ہوندے، تساں مر ویندے۔ اگر ایں کائنات دے وچ جیڑھی رنگینی کھڑی وے، اے 18,000 جنس کوں ایں انسان دے پاروں بݨایا ڳیا تاکہ مطمئن رہوے، اے خوش رہوے۔ اڄ کل دا نوجوان جیڑھا آہدے نا، گل و بلبل لب رخسار دی ڳالھ نہ کرو، کوئی انقلاب دی ڳالھ کرو۔ جو ڈاکٹر صاحب خیال امروہوی نے ڳالھ اگر ایک تھائیں کیتی وی ہئی، تاں انہاں دا اے مقصد نہ ہی کہ بھئی جیڑھا نا تساں جیڑھے رومان کوں چھوڑ ݙیو۔ نہیں، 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 نہیں یار، سوزشِ قلب ہی کیا کم تھی جلانے کے لیے، تو بھی آ پہنچا دہکتے ہوئے رخسار کے ساتھ۔ کیا بات ہے۔ اچھا، کوئی غزل سݨاؤ۔ ویران ہے تھل، پیار دا تھل کون لکھیندے؟ واہ واہ۔ ویران ہے تھل، پیار دا تھل، پیار دا تھل کون لکھیندے؟ روٹی ہے پنل، خان پنل کون لکھیندے؟ واہ واہ۔ تے رخسار ہے بکھ، پیار ہے بکھ، یار وی بکھ ہے۔ رخسار ہے بکھ، پیار ہے بکھ، یار وی بکھ ہے۔ او سب درد لکھیندے ہیں، غزل کون لکھیندے؟ واہ واہ۔ تے دل جل ڳئے، تہوں ایندی سوا چاتی ودے ہیں۔ دل جل ڳئے، تہوں ایندی سوا چاتی ودے ہیں۔ او ایں حال دے وچ اکھ دا کجل کون لکھیندے؟ واہ۔ تے ول آ ڳئے مقدر کوں تے ول ول ہیں لکھیندے۔ بہت اچھا۔ ول آ ڳئے مقدر کوں تے ول ول ہیں لکھیندے۔ اوئے محبوب دی اڄ زلف دا ول کون لکھیندے؟ واہ۔ تے کاشف اساں مزدور دے منشور کوں لکھسوں۔ کیا بات۔ فرعون دا ہے تاج محل کون لکھیندے؟ ہاں، یکم مئی کجھ ݙینہاں دے کھڑیے تھی۔ جی ہاں۔ بہت خوبصورت مقطع۔ زاہد جیویں دنیا تے خدا ڳول سڳا نہیں۔ سڳا نہیں۔ زاہد جیویں دنیا تے خدا ڳول سڳا نہیں، اوئے میں ایویں تیݙے شہر وفا ڳول سڳا نہیں۔ واہ واہ۔ اور پھل اپݨے اتے ناز کریندے تاں بجا ہے۔ ہاں۔ پھل وی میݙے دلبر دی ادا ڳول سڳا نہیں۔ اور واعظ دا ہے کیا، او تاں قبا ویڑھ کے ٹردے۔ تے رادھا کیتے اڄ توݨی ردا ڳول سڳا نہیں۔ کیا بات۔ اور شعر ݙیکھسو میاں صاحب، جی، کہ اونویں تاں ای کر چھوڑیے کائنات مسخر۔ اچھا۔ اونویں تاں ای کر چھوڑیے کائنات مسخر، انسان محبت کوں ولا ڳول سڳا نہیں۔ کیا بات۔ اور او وی میݙی بے لوث محبت کوں ترسدے۔ واہ واہ۔ میں اوں جھیاں دلدار ٻیا ڳول سڳا نہیں۔ کیا بات۔ اور کاشف جیڑھا تیکوں ڳلیندے ہوئیں ڳل ڳئے۔ ڳل ڳئے۔ انسان ایں دنیا اتے کیا ڳول سڳا نہیں۔ اچھا، ہک گلاب دا پھل ٹنگیندے ودے آلے۔ ہاں۔ او یار، بڑا خوبصورت حادثہ ہے کہ یار چالاں دے نال ٻنھ چھوڑے۔ اچھا۔ یار چالاں دے نال۔ چالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے اوں خیالاں دے نال ٻنھ چھوڑے۔ تے ہکو پھل ہئی اساݙی زندگی دا، ہاں ہاں۔ اوندے والاں دے نال ٻنھ چھوڑے۔ بہت خوب، بہت خوب۔ اور ساݙی ہے جی مجال ݙٹھا کر۔ اچھا۔ تے آ فقیراں دا حال ݙٹھا کر۔ اوئے رکھ کے چہرے دے سامݨے شیشہ، ہاں۔ اوئے میݙیاں اکھیں دے نال ݙٹھا کر۔ تے نظم وی کوئی طبع آزمائی کیتی؟ سر، او کریندے ہاسے، لیکن اے جیڑھا ہݨ والا نظماں ہن نا، ساݙی اے سمجھ توں ٻاہر ہے۔ اچھا۔ ہاں۔ اے بے ربط تے آزاد نظماں یعنی کہ جیڑھیاں لکھیاں۔ نہ، او جیڑھے ساݙے سرائیکی دے پہلے ہی ہن نا، او ہن، ہن سئیں۔ خاص طور تے اے جیڑھا پار ہے ساݙا تونسہ ہے، او نظم یعنی کہ زیادہ پسند کریندے۔ تے اوندے چ میرے او ہک ݙو مسدس ہی ہن پئے کہ ہیں آدم دی اولاد ݙوہیں۔ ݙیکھو، اساں سسٹم دے خلاف ڳالھ صحیح ہے، صحیح ہے۔ ہیں آدم دی اولاد ݙوہیں، وت فرق ݙسا اے کئیں پاتے۔ تیݙے لتھے جوڑے میں پاتن، گھن سوٹ شاہانہ تئیں پاتے۔ اے ڳل وچ طوق غلامی دا، کیا اپݨے شوق توں میں پاتے۔ واہ واہ۔ توں اوں مزدور کوں وی بھل ڳئیں، تیݙے سر تے تاج ہے جئیں پاتے۔ او تیݙی دھی ہے کار اتے جیڑھی روز سیر کریندی ہے۔ او کیندی ہے جو گھر تیݙے تندور تے روٹیاں لیندی ہے۔ او ساکوں لارے ݙے نہ نندر پوا، کوئی سوچ مسائل دا حل کیا ہے۔ تیݙے رقبے نہر تے پیچدے ہن، ذرا ݙیکھ اساݙا تھل کیا ہے۔ بہت اچھا۔ ساکوں پیار دے بدلے دھونس ملی، ساݙی محنت دا اے پھل کیا ہے۔ بہت اچھا۔ ساݙے ماس کوں گرجھیں چونڈ گھدا ہے، تیں کھل کے آکھے ول کیا ہے۔ ساݙے ذہن کوں کر مفلوج کیتا ہے، ساکوں روز اے سنگ دل کھاندے ہن۔ تیݙیاں کاراں ایئر کنڈیشن ہن، ساکوں بجلی دے بل کھاندے۔ بل کھاندے۔ بہت خوب۔ یعنی ڳالھ کرو سسٹم دے خلاف کرو، کہیں بندے کوں ٹارگٹ بݨاؤ، ایک اچھی ڳالھ۔ اچھا، ساݙے ہک دوست نے سوال کیتے کہ سرائیکی شاعر اکثر مزاحمت دی شاعری پئے کریندن، ایندی وجہ کیا ہے؟ اے بنیادی طور دے اتے جیڑھی سرائیکی ہے نا، اے رہ ڳئن گھوڑیاں دی لتاڑ اچ۔ ٹھیک ہے۔ اے جیڑھا ساݙا بیلٹ ہے نا، جی ہاں، بالکل، اے سارا جیڑھے وی اے ہن، اصل ولا پتہ کیا تھئے؟ انہیں کوں جیڑھا نا، او گھوڑے دے تساں سسٹم کوں ݙیکھو، ٹھیک ہے؟ تساں سرمایہ داراں دے سسٹم کوں ݙیکھو، انہاں ݙٹھے بھئی جگیردار دے پیر تلے جیڑھا گھوڑا ہئی، انہیں چار لتاں ہن۔ انہاں ولا کیا کیتا ہے؟ انہاں گݙی بݨائی ہے جیندے چار ٹائر ہن۔ صحیح ہے۔ کیونکہ چوکڑے توں ݙردن۔ صحیح ہے۔ ہے نا جی؟ چوکڑے توں ݙردن تے چوکڑے دا احترام کریندن۔ ٹھیک ہے۔ تے جیڑھی ٻئی چیز ہے نا، اوندے وچ اے ہے پیا کہ ساݙی دھرتی دے اتے ڈاکٹر خیال موہی صاحب، ایسے ایسے لوگ ہن جنہاں ساݙے مائنڈ چینج کیتے۔ تے محرومیاں وی تاں ہن۔ نہیں، میں تاں کوئی عرض کریندا پیا نا۔ نہیں، اوں ویلے، اڄ توں کجھ عرصہ پہلے اساں محرومیاں دے باوجود وی اساں انہاں دے جگیرداراں دے قدماں اچ کھڑے ہاسے۔ کھڑے۔ ہݨ اساں اگر ایں سسٹم دے خلاف ڳالھ کھڑے کریندے ہیں یا کوئی انقلاب دی ڳالھ کھڑے کریندے ہیں یا کوئی تبدیلی دی ڳالھ کھڑے کریندے ہیں، تاں پچھوں کجھ ہک کھیپ آئی ہے جنہاں ساݙے مائنڈ چینج کیتے ہن بھئی اے لوگ تہاݙا کجھ نہیں کر سڳدے، تساں اکثریت دے وچ ہیوے، اے لوگ اقلیت دے وچ ہن پئے۔ اور محرومیاں وی ساݙیاں ہن تے نال نال کجھ ساݙے دوستاں دے مزاج وی بݨ چکے ہن۔ ٹھیک ہے۔ سمجھ آئی ہے؟ تاں اچھا، سرائیکی شاعری دے وچ جو وسیب دے جتنے وی مہاندرے شاعر گزر ڳئے یا ہن پئے، تہاݙے نزدیک کیکوں تساں زیادہ پسند کریندے ہو؟ جیویں سرور کربلائی ہن۔ سر، میں تہاکوں ہک چیز ݙس ݙیواں، پہلی تے ڳالھ اے کہ جتنے شاعر گزر ڳئے ہن، او ریئل شاعر ہن۔ ٹھیک ہے۔ انہاں ساریاں دا ساݙے دل اچ بڑا احترام ہے۔ تے جتھوں تک ذاتی طور تے متاثر ہاں نا سئیں، کیونکہ میں ہک تاں ہاں وی اقبال سوکڑی دی لڑی اچوں۔ اقبال سوکڑی۔ کیونکہ میݙا استاد دا استاد اقبال سوکڑی ہے۔ ݙوجھی چیز اے ہے کہ میں غزل کوں زیادہ پسند کریندا۔ غزل دے امام ہن۔ اچھا، تے باقی سرور خان تھی ڳیا، سفیر لشاری تھی ڳیا، تہاݙا مشتاق سبقت کوں تساں سݨو تاں بندے دا او دماغ ہی جو کر ݙیندا کہ بندہ اے فقیر آہدا کیا ودے، ہے نا جی؟ ایویں اپݨا ہݨ ݙیکھو۔ جہانگیر مخلص پروتھی۔ سر، میں ہک تہاکوں ہک عرض کراں کہ میں ساریاں کنوں متاثر ہاں، لیکن میݙے کاغذات وچ جیڑھا کم استاد واصف لیہ اچ کیتا ہے نا، میں اتھوں زیادہ متاثر کہیں دا۔ بہت، بہت۔ کیوں کہ اوں بندے نے ویسے ہݨ ݙیکھو ساݙے کن شفقت بزدار صاحب بیٹھن پئے، ایویں، اور یار ساݙے لیہ دی دھرتی کوں بڑے اعزاز حاصل ہن پئے۔ ہر دور۔ ہر دور وچ۔ سر، ڳالھ سݨو کہ ساݙے کن ہݨ اشو بیٹھا ہے دیا۔ اشو لال فقیر۔ ہے نا جی؟ بالکل۔ سر، او فقیر تاں نہیں نا۔ ہاں۔ او پورے جہان کوں دیوے ٻالی بیٹھے۔ او یعنی کہ اوندی اصل، اوندے کن ریئل فقیری ہے۔ او فقیری نہیں جیڑھا اساں لفظ استعمال کریندے ہیں۔ تاں اوں بندے نے یعنی کہ جیڑھا کمال دے ایویں ساݙے کن، یعنی ساݙی دھرتی دے اتے ݙو زباناں زیادہ ہی چلدیاں ہن۔ اچھا، ایویں تریجھی نذیر چوہدری صاحب ہن پنجابی دے، ایویں سرائیکی دے وچ اشو لال تھی ڳیا، ایویں اردو دے وچ ڈاکٹر خیال احمد تھی ڳیا۔ اساں لوگ تاں فخر نال سر چا کے ٹر سڳدے ہیں۔ بالکل۔ کہ ساݙے کن وݙے وݙے لوگ ہن پئے، جنہاں کن لوگ متاثر تھی کے ٻہوں کجھ سکھدے پئن۔ ݙیکھو سئیں، اے اساں ہک میگزین میں پڑھدا پیا ہاں، جی۔ ملتان توں لکھݨ والا بندہ، او آکھے سئیں، اے پوری بیلٹ پئی ہے، ڈیرہ غازی خان ہے، ملتان ہے، مظفر گڑھ ہے، اے توڑ تک۔ ایندے اچ زیادہ تر جیڑھا نا لیہ، جیکوں ڈاکٹر خیال شہر دانش آکھے، اوندے اچ کوئی نہ کوئی شعر و ادب دی ڳالھ ٹردی کھڑی ہے۔ میں ہر حوالے نال۔ سر، میں تہاکوں ݙساں کہ اے جیڑھی غزل ہے نا، ایم اے صاحب، ساݙی سرائیکی شاعری دی صنف نہیں۔ اے ہݨ مقصد ہے، نویں نویں آ وڑی ہے، 40، 50 سال گزرے ساݙے ایں پاسے۔ تے او مشکل ترین صنف جیڑھی میں محسوس کرینداں، تاں او غزل ہے۔ غزل۔ لیکن خوشی اے ہے کہ ساݙا نوجوان، ساݙا ٻال وی، او جیڑھا پہلا شعر لکھدے، او غزل لکھدے۔ غزل آہدا پیا۔ اے وݙی ڳالھ ہے سر جی۔ ہے نا؟ اے تاں کݙہیں دانشور یا کوئی حقیقت پسند لوکاں، یعنی کہ جیڑھا کݙہیں کٹھ تھیسی تاں وت اے ڳالھیں چلسن۔ ہے نا جی؟ اچھا، ول ݙوجھی، تساں اکیڈمی ادبیات دے ریکارڈ اچ اے ڳالھ موجود ہیوے۔ ٹھیک ہے۔ تے جیڑھی ڳالھ میں ٻیٹھا کرینداں۔ اچھا، اکیڈمی ادبیات توں ڳالھ تساں یاد ݙیوائی ہے کہ اکیڈمی ادبیات ساݙے سرائیکی شعراء دی کیا کوئی حوصلہ افزائی کریندا پئے؟ سر، ہݨ تاں کوئی 9، 10 مہینے توں نہ، یعنی کہ جیڑھا نا، او جیڑھا کوئی اعزازیہ، معاوضہ ہے، او وی روکی کھڑے ہن۔ نہیں، اساں او ہݨ سچی ڳالھ ہے، او میں کر نہیں سڳدے۔ ہاں، نہیں، لیکن مسئلہ اوندا اے بݨدا پیا ہے پلیٹ فارم دے تھرو اساں حکومت وقت کنوں گزارش کریسوں کہ اگر انہاں نے جیڑھا اعزازیہ جاری کیتا ہویا ہے، او ڈیزرونگ لوگ ہن، کم از کم انہاں کوں ݙیوو، تانگھ اچ بیٹھے ہوندے ہن۔ اوریجنل لوگ ہن شودے، انہاں دی عید برباد کیتی نے۔ چلو ہݨ انہاں دے کݨکاں آ ڳئن، او داݨے تاں گھن گھنسن۔ جی، جی، ڈاکٹر نجیبہ عارف صاحبہ ٻہوں ہی زیرک خاتون ہن، جنہاں نے سنبھالے، اور انہاں کنوں گزارش ہے کہ ایں مسئلے کوں جلد از جلد حل کرن۔ تاں اچھا، آخر تے جتھوں میں، او تساں جیڑھا میرے تے سوال کیتا ہے نا، سر، میں فیل کرینداں کہ ساݙے سرائیکی دے ڈھیر سارے لوگ ہن جیڑھے ایں شے توں مستفید تھیندے پئن۔ یعنی کم از کم تساں اے ݙیکھو کہ لڳ بھڳ میکوں کوئی اندازہ ہے، میکوں کہیں دوست نے جو کیتا ہے کہ او 6000 دے قریب ہن جیڑھے لوگ اتھاں مستفید تھیندے پئن۔ جیندے وچ سارے 14 پورے پاکستان وچ ہن۔ تے جیندے وچ 13، 14 بندے سارے لیے دے ہن۔ تے اے بڑی ڳالھ ہے۔ اچھا، ول اے بھٹو صاحب دا کمال مہربانی ہے۔ انہاں نے ادارہ قائم کیتا۔ انہاں نے ادارہ قائم کیتا۔ انہاں کوں پتہ ہے نا کہ اے شاعر ہن پئے، او ایندے آلی کار، ساغر صدیقی آلی کار کاغذ نہ چݨن۔ چلو انہاں کوں اے جیڑھے رجسٹر تے پنسلیں ہن نا، اے نا گورنمنٹ ݙیسی۔ چلو اے باقی او میں او سگریٹ تے پیڑے پان دے پیسے وی مل ویسن۔ نہیں، انہاں دا بڑا کمال ہک ہے پیا۔ یار، اوندی سوچ توں صدقے استاد جی۔ کہ اوں بندے نے ݙٹھا پیا، اے واحد لوگ، انہاں پتہ ہے، انہاں قوم دا کم کرنا ہے، اپݨا کم انہاں کرنا کونی۔ اور تساں شاعر جݙاں وی ݙیکھسو نا، کہ جیڑھی ڳالھ کریسی، ڳالھ قوم دی کریسی، اوندے تے آپ عمل نہیں کر سڳدا۔ او بھئی ڳالھ ہے، لیکن پیغام تاں پیغام او اصل او تاں ڳالھ ہے نا۔ ایں ڳالھ بھٹو صاحب نے آکھیا کہ چلو ذہنی طور تے انہاں کوں اے کاغذ شاغذ تے پنسلیں تے کوئی چلو چاہ پاݨی جے کوئی انہاں دا کھاوݨ پیوݨ دا بندوبست، انہیں اے بہت بڑا کم ہے۔ بہت بڑا کم ہے۔ اچھا، آخر تے تساں ساݙے نویں لکھاریاں کوں کوئی پیغام ݙیوݨا چاہو تے اتھاں تھل رنگ وچ تہاکوں آوݨ کیویں لڳے؟ سر، انتہائی خوبصورت لڳے، بہت اچھا لڳے۔ میرے کن الفاظ ہی کونی، لوگ تاں ایکوں روٹین وچ استعمال، میں دلی طور تے آہدا ٻیٹھاں، کیونکہ میں تھوڑا حقیقت پسند آدمی ہاں۔ بالکل۔ اور میں آہداں، اے جیڑھے تساں کم کریندے پئے ہو نا، دیکھو، ساݙے اندر دے ڳالھیں ہن، اساں گھر ٻہہ کے اپݨی ذال کوں کریندے ہاسے یا نہیں، یا کہیں ہوٹل تے ٻہہ کے چار دوستاں کوں، چلو، ساݙا ہک پیغام محفوظ تھی ڳیا، وسیب تک پہنچا پئے۔ اے سر بڑی، دیکھو سر، تساں بہت بڑا کم کریندے ٻیٹھے ہو۔ عبدالرحمن فریدی صاحب ساݙے نا، فریدی صاحب پروڈیوسر ہن۔ جی ہاں۔ اساں انہاں دے وی تھورائت ہیں۔ اور میں اڳے ہک ایہا کریندا ہمی، آخری ڳالھ، اگر میری چلا ہی ݙیسو تو بہتر ہوسی۔ جی، جی۔ کہ فریدی صاحب دے چاچا ہوݨی ہن، منظور الہی فریدی صاحب۔ بالکل۔ او میرے استاد محترم ہن۔ واہ۔ استاد میکوں ڳاں ݙتی۔ اچھا۔ تے اے ونڄ کے جیڑھا نا تیں ویچ آوݨی۔ میں اتھوں استاد دے گھروں کھولی، اتھاں منڈی لڳدی ہے، اچھا۔ عیدگاہ دے نال بند۔ میں ڳاں، استاد ہوݨیں میکوں آکھیا بھئی اے 750 توں 800 دی وکے تاں ایکوں ویچ چھوڑ۔ میں 1400 دی ویچ چھوڑی۔ صحیح۔ لیکن چس آئی ساکوں اوں ویلے، اوں ویلے تاں ایویں روٹین ہئی۔ میں جیڑھے ویلے استاد کن پیسے چا کے ڳیا نا، استاد میکوں چنڳا چھنڈے۔ اوں آکھیا، نہ اتنے دی نہیں جتنے دی۔ واہ واہ، کیا سچے لوگ ہن، کھرے لوگ ہن۔ یار، اوں بندے نے میکوں 600 ولا ݙتا۔ اوں آکھیا، اے ونڄ کے گھر تے ݙیویں اماں۔ صحیح۔ اڳلے بدھ تیکوں چھٹی ہوندی سکول۔ صحیح۔ توں ونڄ کے بندے ݙیکھ۔ او بندہ ملے تاں انہاں کوں 600 واپس کر۔ واپس کر۔ ہݨ کتھاں ڳئے نے اے لوگ؟ او ہک شعر میاں صاحب پڑھدے اور مزے دی ڳالھ ہے کہ او ولا آئے ہن بندے۔ ہاں۔ میں انہاں کوں واپس ݙتا ہے۔ او میرے نال آ کے ولا پہلے میرے استاد کن ڳئے، انہاں دا شکریہ ادا کیتا ہے۔ اڳے یار، بس ہݨ کیا آکھوں؟ ہک شعر اتھائیں میکوں یاد آندا پئے، میاں الہی بخش صاحب دا، ساݙے چاچا ہوراں دا تکیہ کلام ہوندا ہے کہ بھیڑ میں دنیا کی جانے وہ کہاں گم ہو گئے۔ واہ۔ کچھ فرشتے بھی رہا کرتے تھے انسانوں کے ساتھ۔ ہاں۔ تے اے لوگ او بڑے لوگ ہن۔ فرشتہ صفت ہو، مطلب، بڑے لوگ ہن۔ ایہو جی ڳالھ کرے تے اڄ، ݙیکھو، ہک انہاں دی اے ڳالھ دا ٻیا جیڑھا نا، او دا کھیلیا نی، او ساکوں آہدے رستے تے کوئی شے پئی نا، تساں نہیں چاوݨی۔ انہاں سٹائل ٻیا ہئی، او میں لائیو چلدا پیا، میں نہیں۔ صحیح ہے، صحیح۔ تے او جیڑھا نا، او ہک بڑا مندا، بڑا خوبصورت جیہا کڈھدے ہن۔ ہر پیار اچ کڈھدے ہن، غصے اچ او ہکو کڈھدے ہن۔ تے او آہدے رستے تے کوئی شے پئی نہ چوائے۔ لیکن گھر اچ جیڑھا نا، ݙو چیزاں چوری چا کے کرو۔ ہک کھیر تے ہک مکھݨ پیا ہووے نا۔ صحیح۔ او چا کے کھا کے کرو۔ مقصد ہے کہ کیا یار کمال دے لوگ ہن او۔ اچھا سائیں، بڑی مہربانی جناب دے تھورائت ہیں، دلوں بجانب سائیں، وقت کڈھے وے اپݨے قیمتی وقت چوں۔ نہیں، تہاݙی شفقت ہے، تہاݙی محبت ہے کہ تساں ساکوں ڳالھیں کرݨ دا موقع ݙتا ہے، ساݙے اندر اچ بھائیں لڳے ہوندے ہن۔ انشاءاللہ۔ ہو سڳدے سائیں ساݙے اندر ساڑ گھتے نا، انہاں دا اظہار تھی ڳئے، کجھ عرصہ ولا جیڑھے تہاݙی نویں کتاب آئی، انشاءاللہ وت وی اساں تہاکوں تکلیف ݙیسوں۔ سر، میں نوکری کرے۔ تے ایندے نال ہی اساں ساݙے وقت، پروگرام دا ویلا توڑ پڄیا۔ اپݨے میزبان شمشاد سرائیکی کوں ݙیسو اجازتاں تے ساݙے مہمان سائیں شاکر حسین کاشف سائیں کوں مہربانی۔ ݙیسو سارے اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔ ماشاءاللہ۔